سليمان عليه الصلاة والسلام لا عبدالله ابن عباس فرمائی کنز العمال کی سليمان عليه الصلاة والسلام لا چه دا سلطنت خود پاک ورکا مالی ورکا او پا دنیا کی دا دا پا جون کی دا سليمان عليه السلام هر یو سیز تابعو هر یو سیز یا تابعو پا هوا کی پا خوشکا پا لمدا پا هر زی کی چی سو تابعو عبداللہ ابن عباس فرمائی وجد سوا وجد آوا چه سليمان عليه السلام مبارک تا رب لا يزال دو شایان کی خود او اختیار یا ورکا دو شیان یو طرف تا یا علم کی خود رب لا یزال سیدنا سلیمان علیہ السلام تا او بل طرف تا یا مال سلطنت کی خود بادشاہی کی خود او دا سے بادشاہی نا چی دا پینزو کلو دا پارا دا سے بادشاہی نا چی پا یو محدود ملک باندے پا محدود زمک باندے ستا پا وقت کی سلیمان علیہ السلام دنیا پا گٹ گٹ باندے بستا بادشاہی پا ہوا کی پا لمدکی پا خوشک کی ہوا بدستا تابی جنات بدستا تابی مارغان اوبا پا سمندرونو کی دا بدستا تابی چی چور توائی دستا اللہ فرمائی وعلمنا منطق طیر نور خبریدا دا مارغانو دا حیواناتو علم پوها دا اغی زبانونا مونگا سلیمان علیہ السلام تا خودلیو پا اغی باندے پوئی دا دا سے بادشاہی دا سے بادشاہی چا خدای پاک جل جلالہ سلیمان علیہ السلام نمخ کی ہچالا نو ورکڑی دا سے سلطنت او مال یو طرف تکی خود علم یا بل طرف تکی خود عبداللہ ابن عباس فرمائی کنز العمال حدیث دے نبی علیہ السلام او فرمائل سلیمان علیہ السلام علم غرک دمرا لوئی سلطنت باندے چکل یا علم غرک عبداللہ ابن عباس فرمائی چه دغا علم پا اخشتو باندی دمرا کمال والا سیز دمرا عظمت والا سیزو چه علم یکل غرک فا اعطی الملک والمالو لی اختیارها العلم عبداللہ ابن عباس فرمائی چه کل سلیمان علیہ السلام علم غرک سلطنت مال یا پری خودا او دا سے بادشاہی چه پٹول دنیا باندی پزموک و اسمانونو باندی بادشاہی پری خودا علم دا غرک ولو پا وجہ باندی رب لا یزال مال مر وخشت سلیمان علیہ السلام لے ورکا او در طول دنیا سلطنت مر وخشت سلیمان علیہ السلام لے ورکا نو سفر مئی چکہ سلیمان علیہ السلام سو کوہی نرا بہر دے د مصر بادشاہ گرزے دلائی پا علم باندے نو چا پا غنڈ دنیا باندے کا سلطنت و بادشاہت کڑے سلیمان علیہ السلام اغم دا علم پا وجہ باندے علم یا غرکا رب لمالم ورکا سلطنت یم ورکا او پاخر کے بدا خبر ارتا وکڑما نبی علیہ السلام حدیث تے فرمائی بعیستو معلمن نبی علیہ السلام فرمائی زم دنیا لا عالم راغل ایما دنیا لا خودن کے استازی راغل ایما خلقو تب خودن اکڑم کہ امام الانبیاء دیر صفتو ندی دیر یا کمالو ندی دیر یا عظمتو ندی دیر یا شان دی دیر یا رفعت دی خدا یاد لرا امام الانبیاء کد انبیاء و امام دی کا رسول سوک با یا کوہی نرئیس دلائی بادشاہت دا مصر بے ورکڑائی سوک با یا مسجود الملائکہ گرزولائی سوک با یا دا موسیٰ علیہ السلام استاز گرزولائی چالا با علم دا طول دنیا سلطنت ورکڑائی خزما استا خوک کریم آقا علیہ السلام لا رب لا یزال دا سی بی مثلا و بی مثال علم ورکڑاو چی آغا علم پو وجہ باندی امام الانبیام اگر زیدہ و امام الرسولم رب لا یزال اگر زیدہ او پا دنیا کم امام دے پا عالم برزخ کم امام دے پا حشر کم امام دے او پا جنت کی دا رب لا یزال پوڑان دیم دا طول انسانیت امام دے دا سی علم رب لا یزال نو علم انسان لان دن روچتی بر پا طرف باندی بوزی